سوال ڪيو ويو آهي سرمند عطاري قادري کان اهو ٿو چئي ته ٻارن جي صورتن لاٽري ڪارڊ جو ڪاروبار ڪرڻ جائز آهي يا نه؟ هن جو سوال اهو آهي ته جيڪي لاٽري ڪارڊ ٻارن کي ڏنا ويندا آهن ڇا اهو جائز آهي يا نه؟ بسم الله الرحمن الرحيم ان جو مختصر جواب اهو آهي ته اها واپار ڪرڻ، ڪاروبار ڪرڻ جائز ناهي. ان جون ٻه صورتون آهن، جيڪڏهن انعام ڪڏهن قيمتي شيء نڪري ٿي ۽ ڪڏهن ڪا به شيء نٿي نڪري ته پوء اها صورت بلڪل ناجائز آهي، ڇاجي ڪري جو ان ۾ جوا ۽ قمار آهي ۽ الله رب العزت جوا کان منع فرمائي آهي. رب ڪريم ارشاد فرمايو، يسألونک عن الخمر والميسر قل فيهما اثم ڪبير. سوال ڪن ٿا توکان شراب ۽ جوا جي باري ۾، اي محبوب تون فرماء ته ان ۾ گناهه وڏو آهي. معلوم ٿيو ته جوا حرام ڪم آهي، ناجائز ڪم آهي ۽ جيڪڏهن اهڙي صورت آهي لاٽري جي انعام جي ته اها به ناجائز ٿيندي ۽ ٻي صورت اها آهي ته گهڻا ڪجهه طريقا اهڙا آهن ته انعام هر حال ۾ ان سان ڪا نه ڪا شيء ڏيندا آهن پوء ائين ٿيندو آهي ته ڪڏهن انعام سٺو نڪرندو آهي ته گهڻي قيمت واري به شيء ملندي ۽ ان سان گڏ هڪڙي مختصر ٻي به شيء ملندي معنيٰ ڪو به انعام خالي ناهي رهندو ڪڏهن زياده شيء ملندي آهي ڪڏهن گهٽ شيء ملندي آهي ته اها صورت به ناجائز آهي ڇا جي ڪري ناجائز آهي جو هن ۾ جيڪا شيء خريد ڪئي ٿي وڃي جنهن کي مبيع چئبو آهي اها مبيع مجهول آهي اڻ ڄاتل آهي خبر ناهي ته ڪهڙي شيء ملڻي آهي ۽ جڏهن بيع مجهول شيء جي ٿيندي آهي، مبيع مجهول هوندي آهي ته اها بيع، واپار، فاسد هوندو آهي، ناجائز هوندو آهي. جيئن شامي ۾ آهي ته، لا يصح لجهالة المبيع، جڏهن مبيع مجهول هجي، اڻ ڄاتل هجي ته ان جي بيع ڪرڻ، واپار ڪرڻ، صحيح ناهي. معلوم اهو ٿيو ته ٻئي صورتون اهي جائز ناهن. الله تعاليٰ اهڙي فعل کان اسان کي بچائي. والله اعلم بالصواب.